پرمہریں وش اتک پہ شما۔ مرچی ما وانیں رنگاں کہ جرمن زبان ءَ رنگاں چی گوشنت، رنگانی نام چی؟ او بالاد ءَ او میدانی بارہ ءَ او چیزے گندگ ءَ چتو کئیتیں۔ چمانی بارہ ءَ میدانی او چیزے گندگ ءَ چتو کئیتیں۔ فرض کن aussehen گندگ ءَ چتو کئیتیں۔ مزنیں، کسانیں، دراجیں، لکیں، کوٹیں، ہمے وڑا۔ اول سرا ادا رنگ ہمے دیما۔ اے سہریں رنگے، rot۔ زردے، gelb۔ سبزے، blau۔ اسپیتے، weiß۔ سیاہے، schwarz۔ اے بلوچی ءَ اشی نام شکر مرچی انچینے۔ لیلا، grün، orange، braun۔ و اے کارڈ ءَ کہ شما وت حساب ءَ رنگ کت کنے و نام دات کنے۔ فرض کن سہری کنے، سیاہی کنے، ہرچی رنگے بجنے و نام لکھے۔ ہمانی۔ اے ما انچو پر نہ کتگ کہ باز ءَ، ما تقریباً شش یا نوئے دانگ پر کتگ تاکہ شما انچو لہتے رنگ بزانے، اے رنگ گیشتر کانت دیما۔ Aussehen، گندگ ءَ چتو کئیت چیزے نا۔ Groß، مزنیں۔ Klein، کسان۔ Dick، زنڈ۔ Dünn، لاگر۔ Alt، پیر۔ Jung، ورنا۔ Hübsch، ڈولدار۔ Hässlich، بڈول۔ او Figur، Figur مطلب بالاد۔ قد و بالاد۔ Dick، زنڈیں۔ Dünn، لاگریں۔ Schlank، برز و بارگیں۔ Groß، مزنیں۔ Klein، کسانیں۔ Kurz، کسانیں، بلے مید کسانی اش انت kurz۔ Glatt، کٹیں۔ Lang، دراجیں۔ Lockig، گونڈ۔ او نیشن تو شما جملہ چون اڈ کنے نا، Der ist groß، اپس مزنیں۔ Die ist klein، اے پیشی کسان نا، پیشی نام نہ لکھتا، بلکہ آرٹیکل die نا، die ist klein۔ و پدا ادا بیتیں sie ist klein، چونکہ ایشی آرٹیکل die ایں، گڑا بیتیں sie ist dick، اے زنڈیں۔ Sie ist dünn، اے لاگریں۔ Er ist alt، اے پیریں۔ Er ist jung، اے ورنائیں۔ Sie ist hübsch، اے ڈولداریں۔ Sie ist hässlich، اے بڈولیں۔ او فیگور ءِ میدانی و چمانی، اشانی ما الگ تاکے جدا پر کتہ، ما ہمش بر تاکانی دوبارہ۔ او Augen گوشن چماں، Haare گوشن میدا۔ نی توشک منی مید، توشک منی مید پرز کن سہراں، براؤناں، سیاہاں، grau آں۔ گڑا ایشاں جملہ چون اڈ کنے نا، یا ہمے چیز ءِ گیشینگ ءِ واسطہ ما ادا را۔ درستاں چہ پیسر ما تھیما فیگور، یعنی کہ موضوع بالاد۔ تھیما گوشنتے ہما موضوع ءَ، سبجیکٹ ءَ۔ او مرچی ہمے تھیما پرز کن بالاد ہے نا، فیگور ہے۔ Meine Figur ist schlank۔ منی بالاد برز و بارگ انت۔ Deine Figur ist dünn۔ تئی بالاد لاگر انت۔ Seine Figur ist dick۔ Männlich ما ادا لکھتا تاکہ گیشینگ بی sein ءَ، چمی واسطہ ما آئی ءَ استعمال کنگا ایں، مئے دیم ءِ مردم مردینے۔ او دیم ءِ مردم گڑا مردینے، گڑا ادا sein ءَ بیتیں۔ Seine Figur ist dick۔ آئی ءِ بالاد زنڈ انت۔ مردینے۔ Ihre Figur ist schlank۔ Weiblich، جنینے۔ آئی ءِ بالاد برز و بارگ انت۔ مردینے بی گڑا تو دو مردم گپا ئے، سئیں بار تو آئی گوشے sein ءَ، اگہ جنینے گڑا آئی تو گوشے ihre۔ نی اے meine، deine، seine، ihre، اے سئیں موضوعانی یکاں، آہانی بدل ایوکن Augen ءَ، پرچہ کہ اودا ما بالاد ءِ بارہ گپا اتیں، ادا ما چمانی بارہ گپا ایں، و ادا ما میدانی بارہ گپا ایں۔ Haare۔ بالاد ءَ کہ ما گیشیں، گڑا ما کائیں ادا Thema Augen und Haare۔ موضوع چم و مید۔ Meine Augen sind schwarz۔ منی چم سیاہ انت۔ Deine Augen sind blau۔ تئی چم سبز انت۔ Seine Augen sind grün۔ آئی ءِ چم شینز انت۔ Ihre Augen sind braun۔ آئی ءِ چم براؤن انت۔ براؤن، من ادا بلوچی ءَ ہم براؤن لکھتہ، چہ کہ بلوچی ءَ منی ہیال ءَ براؤن ءَ گوشنت ناسی یا کہ سہر دپیں، یا کہ سیاہ دپیں سہر۔ ہمے وڑ ءَ من چیز ءَ پکا نہ آں، گڑا چمیکہ من ادا براؤن لکھتہ۔ Meine Haare sind schwarz۔ منی مید سیاہ انت۔ Deine Haare sind grau۔ تئی مید تاک انت۔ اے grau ہما رنگ انت کہ پرچہ مردمی مید ہمے اسپیت بنت۔ اول مردمی مید سیاہ انت، مردم کم پیر بیت یا کہ عمر سببا یا کہ لہتے کسانی ءَ چون بنت۔ گڑا مید بلوچی ءَ گوشنت مید تاک انت۔ یعنی مکمل اسپیت نہ انت، گڑا لہتے لہتے ہمے چو اسپیت، چو سکیں اسپیت نہ انت، چو نیم رنگیں اسپیت، ایشی ءَ ہمے رنگ ءَ گوشنت grau۔ نی ادا من چمیکہ تاک لکھتہ۔ بلوچی ءَ گوشنت اے رنگ ءِ نام چو مکملیں اسپیت نہ، چو کملو کوردیمیں اسپیت نہ۔ ہمے وجہ گڑا ادا من تاک لکھتہ۔ Seine Haare sind blond۔ آئی ءِ، seine اے مردین نہ، männlich۔ آئی ءِ مید blond ہم بلوچی ءَ ہما رنگ ءَ گوشنت کہ چو اسپیتی بلے زردی مانگو، زردناکیں اسپیتی، ہما رنگ ءِ نام blond۔ Ihre Haare sind weiß۔ Weiblich، چمیکہ ihre اتکہ، آئی ءِ مید اسپیت انت۔ اچھا، ادا ما پرکے شمارا دگہ گیشیناں گوں۔ ادا ما لکھتہ کہ meine Figur ist، پدا ما ادا لکھتہ meine Augen sind۔ اے sind و ist ہمیدا چی پرک کننت؟ فرض کن چیزے کہ دوئیں، فرض کن مردم بالاد یکے، آ یک چیزے گڑا بیتیں ist۔ مردم چم دوئیں گڑا sind بیتیں۔ ہر چیزے کہ جمع ایں، اودا sind بیتیں۔ ہر چیزے کہ یک تہنائیں چیزے، اودا ist بیتیں۔ اے ist ءُ sind ءِ ہمے پرک ایں۔ عرض کن مید ہوں یا ٹال نہ ہے نا، مید باز ٹال ہے۔ گڑا میدانی ہوں sind بیتے۔ او عرض کن لنککانی، لنکک مردمے یا لنکک نہیں، باز لنککانا، گڑا اودا ہوں sind بیتے۔ نی ما اے گیشینت، ما پدا رویں ہمودا۔ اے چمے ما گیشینت، میدانی گیشینت۔ اچھا، اے ما اودا نہ لکھتے تا lang و kurz، lang یعنی دراج، kurz یعنی گونڈ۔ او پدا ما کائیں wie geht es Ihnen oder dir۔ ہمے چیزاں گیشینت۔ Es geht mir gut، ما وشاں۔ اے گندے نشانوں چو گلے نا، ما وشاں۔ گل ایش ایں، بلے یعنی کہ پریشان نہیں نا۔ Es geht mir gut، ما وشاں۔ Ich bin glücklich، من گلاں۔ Ich bin wütend، منا زہر آیگا ایں، زہر پراں۔ Ich bin müde، من واب گینگاں، من واب گینگا ہوں گوشاں müde، و دم برگا ہوں گوشاں müde۔ مردمے دم برتا ہوں گوشی ich bin müde، مردمے واب گینگی وابا گپتا ہوں گوشی ich bin müde۔ Es geht mir nicht so gut۔ منی حالت اینچو وش نہ انت۔ Ich bin traurig، من پریشاناں۔ Ich habe Angst، منا ترسگ انت۔ Ich bin verliebt، منا مہر انت۔ اچھا، پدا دکانتی جستاں۔ Fragen، Fragen مطلب جست۔ Es geht، geht es۔ Er ist، ist er۔ Ihr habt، habt ihr۔ ای جوابانی سری لبزاں، ای سوالانی سری لبزاں۔ بلے ما اشاں ادا پدا ادا گیشتگاں نا۔ Setzen Sie die Pronomen in der Übungen ein۔ ای لبز جن einsetzen۔ Einsetzen چیزے پٹ کنگا، چیزے اڑ کنگا گوشنت۔ Einsetzen۔ آ گوشی کہ ہمے فرض کن ich، du، er، sie، اشانی سرا سوال اڈ بکن۔ سوال جوڑ بکن، ہاں؟ اے سوال تو چون اڈ کنے؟ سوال چون، ایشا سوال اڈ، گڑا چوئی وڑا کام تے۔ اچھا، ادا لکھتا Nominativ و ادا لکھتا Dativ۔ Nominativ فرض کن من، تو، آ، ما، wir یعنی کہ ما، ihr شما، sie آ، sie تو۔ من، منا۔ تو، ترا، آ، آہیا، ایوں آ، آہیا، یہ سئیں۔ ما، مارا۔ شما، شمارا۔ آہیا، آہیے۔ تئی، ترا، چطور ہے؟ تئی و ترا۔ اچھا، اینی سوالاں چون کانتے نا؟ Wie geht، wie geht es؟ ادا کہ du اتکا، گڑا ادا کہتے ہیں der۔ یہ du نی ترا ادا لیکگی نہ ہے، آ سوال ایک تو اڈ کنے۔ Du اتکا، ترا گوشگا ادا کہ du اتکا نی تو ادا چی لکھے؟ یہ حالی جگہ پر کنگ والا سوال نا۔ نی ادا گڑا der کہتے ہیں۔ Wie geht es dir؟ چون ئے تو؟ بلوچی اشی مانا بیتے۔ چون ئے تو؟ جواب آتکا، es geht، ich کہ آتکا، او وتی جواب دنتے، گڑا mir۔ ادا شے ich، ich them لفظ Dativ تو کہتے mir۔ ادا انی سوال درو، حالی جگہ Dativ ترا پر کنگی گا۔ او نی تو چارے ادا کہ ایشی اتکا ڈاٹیو دیما چی ایں؟ ایشی دیما ڈاٹیو چی ایں؟ mehr ایں نا، گڑا ادا mehr کیت۔ Es geht mir gut. ما وشاں۔ Geht es. Er اتکا، er کجا؟ Er اشیں، گڑا اشی ڈاٹیو اشیں euch۔ شما، شمارا یا کہ شمے۔ Geht es euch gut? شما وش ات؟ Ja, es geht uns gut. ادا wir اتکا، wir دیم لفظ ڈاٹیو توکا uns ایں۔ Ja, ہو، es geht uns gut. ہو، ما وش ایں۔ Wie geht es? Er plus sie. یعنی کہ یا مردینے و یک جنینے، دواں ہمراہ و شما آہاں، مردمے آہاں جست کنگائیں، گڑا اودا بیتیں ihr ہجا sie و مردین جنینے، sie دیما er نا۔ گڑا یعنی دو مردم، دو مردم، دو مردم تو یکی جست کنے، گڑا شما چون ئے نا؟ دوئیں ہورا شما جست کنے، یک یک جست کنے، ہورا جست کنے، گڑا شما چون ئے؟ Wie geht es ihr? شما چون ئے؟ Es geht ihnen sehr gut. گوشی کہ جنین سک وش انت، aber بلے، ihm، ادا er ایں، ihm geht es nicht so gut. گوشی کہ جنین شر وش انت، بلے آ مردین اینچو وش نہ انت۔ Geht es nicht so gut. او دیمترا ما رویں گدانی بارے ءَ نا۔ Wie heißen die Kleidungsstücke? Verwenden Sie Wort und Bild. اچھا، ای فرض کن ای گداں نشانی ترا لکیرے کشی ہور کنگی ہے نا۔ فرض کن ای پلوور انت، ترا ای شوہاز کنگی کہ شان توکا پلوور کجام ہے۔ او ای کہ سکن ہے، سکن جوراب گوشنا، نی جوراب کجام ہے؟ Hose، pant گوشن، پینٹ کجام ہے؟ یعنی ترا لکیر برگی ہے، سیدھا پینٹ کرا، فرض کہ پینٹ شینا، تو die Hose، die Socken، die، اچھا، رک بھی۔ Das Hemd، Hemd پشکا گوشنا، پشک کجیں؟ پشک شیں۔ نی ہمے رنگا اے لکیر کشگی گو ہور کنگی ہے۔ او اشیا یعنی شما ادا چی اسکرین شاٹے بکشے او پدا وت حسابا ہور بکنتے۔ Was trägt der Bayer? اے مردم اشی چی گورا ہے نا؟ نی ایوڑا ای جملہ اڈ بنتے۔ Er trägt einen Hut، یک کلاہے سرینے، ein Hut، یک کلاہے سرینے۔ Er trägt eine Hose، یا پینٹی پادینے۔ Er trägt ein Hemd، یا ہمدے، پشکی گورینے۔ Er trägt zwei Schuhe، دو دانہ بوٹ پادائیں۔ او er trägt die Socken، چین پادائیں، جورابیں پادائیں، ہمے رنگا۔ ادا ایشاں جملہ بلکے، چونکہ ما شمارا ادا اے گوشتگاں گوں لکھتگاں، نی لہتے شما وت سرا پر بکنے تاکہ شما بسکے نا۔ درستاں کہ ما پر بکناں، گڑا شما پدا نزانتے۔ او منا امید ایں کہ شمارا منی ویڈیو دوست بی، گوش شما وانے و سکے۔ و اگہ شمارا جستی بی گڑا کمنٹ بیتگ۔ کمنٹ ءَ وتی جالا وتی جستاں ایر بکن۔